أرست زينام أب بجت عمد كل تشحن 17 عام تمرد كاب تتباينات الموت أستصرف سرحتي تاريخ تتباينات إثيوبيا مغيار مسار زنبر يوميلهم مكتل بريزيدنت وانا بيت صحفة بارتي بلتقنان آيت آدم فرح أب إثيوبيا زلق سلام نخمت دمت حزب تسمعوا استرقاق خبابين مفتار جام تواسات سلام أقداس مقام تقليدهم كاب وصاي سوريان كوبانيا عرب إمارات دي بي وورلدن سممعنات ودب شمون 100 مليون دولار أساليتن سلام دعنا هبلي كم يتمسيوز خبركم تملكتنا كاب إتبي مرب قنقة تقرنيا على تومات زينا خب ساعة جميرنا وهم كابليو مات زينا أنا مرحبو نازريت بريو حبيركم كزأني حب حتصرت زينا تاسكم فيلم أب بجت عملت كل تشحن 10 شعاتن أم تمرت كاب تتباينات الموزة تصرح سرحتي تاريخ تتباينات إثيوبيا مغيار مسارة زنبر يوميلهم مكتل بريزيدنتن وأن حلف بيت صحفة بارتي بلتقنان آيت آدم فرح بارتي بلتقنا أب بجت عملت كل تشحن 10 شعاتن أم تمرت سرحتي مدرخ مزازمي قمقامت بارتي أب كتما دريداو يسالز اللهم آيت آدم فرح بت مدرخ كما زبلغو بجت عملت كل تشحن 10 شعاتن أم تمرت بزحات سرحتي تسرحلو نايتقهاتن عاوتن عامت من بارو رديوم اتودب بسبعون أو تهافتن متنخار بزبنا ومرداتان موداب كمون ياتان تقبالنتن من رقاز تسرحو سرحتي عوت من بارم قليتهم بأتحساسبا ودادبان أسرار حانز توهاد بارتن مفتار تسرحو سرحتي وزيتا وخمز نمرود محبيرهم بزيونت بارتي كلا يسرع قبائن حمشي عامت متياش تودبن بزتوادد من قدن معوات خايل إلهم عبيت كتابا إثيوبيا بغزالنتن من رقاز تخورات بمقبار كم استسرح زقلزو أي تعدم فرح بزيون أو سرحتي من صورة ديوم أبتم قصقاس تسرح سرحتي وزيتاو من براو من هزب زحق وف هاقراو زتا كساتا في مقبارون عوت من قدي مقدسالو أغنزيبهم وانا دايركتور قلقالوت إيميغريشن زيقناتن ويزورو سلاماويت داويت زي زمن تقلبو قلطوف قلقالوت إيميغريشن زيقناتن مهاب بتخورتي سرح اللويلان تلم فتزما قمقامت قلقالوت بجت عمد كل تشحن 10 شعاتن أم تمرتن تلم بجت عمد كل تشحن 10 شمونتن أم تمرتن مدرخ زتاي سالت اللهم أبت مدرخ ويزورو سلاماويت داويت وانا دايركتور قلقالوت إيميغريشن تملستن تأيبو حسنن أبالات قوامي كوميتي ركبات وطان قدا السلامن بايتو كالتزبي ترخيبهم يوم ويزورو سلاماوي تبت مدرخ بزسمعوا مدرة قدم تلوت زيغاتات بزي اخول قلقالو استفلاليو من قلتعاتي بصحوم كم زنبرا ردين مسل تقامات بزلاقن مفتاح مع قفات حقي كام مدلاو جميرو بزوحات سرحتي 5 تسرحو حابيران كابزي بمبقاس زبنوز البو قلطوف قلقالوت مهاب زخلو 10 حدا ريفورم زعباتات حديثو منا بسرح مئتو من نبريهن أبا بجت عمد كل تشن 10 شعاتن عم تمرت كاب استفلاليو قلقالوتات لعلي 34 بليون برقتوت مركابوز قلتاتن وانا دايركتور أب قصال عقبة عماويل معالتاوي بمعقال بتقهات كم السرح قليتان زناب كرامات أب زغطلو معالتات أب بركز بلو خبابتات زهاجر كحيل كسفحن يخبل انستيتيوت ميترولوجي إثيوبيا أفليتهم أتي انستيتيوت أبزلاق حبريتا أب ور حملة زناب كرامات كحيلن أب بزح خبابتات زهاجر نات أنكر زخيدن تخون أب حدا خبابتات زحشة زناب زرقحن كم زهلو قليتهم بمسارة زي أب دبو معراب سمين مأخلاي مبراغن سمينو مبراغن كفال زهاجر زحشة زرقح زناب كم زهلو حبيروم سلازخونا كونتات كباو أير بفلاي أب دبوب معرابن سمينو معراب إثيوبيا بمتأن يخون بزرقحان ناسفحة مخادو كغطليوم كاب مأخلاي كساب برتوع زناب كزنبون تثبيت كم زقبر قليتوم توسخي أب مأخلاي سمينو مبراغن كبابتات زهاجر كاب قليل كساب مأخلاي متأن زناب كم زهلو حبيروم كمون أب سمين مبراغ مأخلاي معرابن كبابتات إثيوبيا برتوع زناب وحج كسعب كم زخل أدلايت نقاخ قبر اتي انستيتيوت أتحساسيب
ማድ ዜናኹማ በመክታል ትርከቡ ሕዝርማ ብዝርዝር ናብንሪኦም ጉዳያት ክንሓልፍ ኣብ ኢትዮጵያ ዘላቕ ሰላም ንኽመጽእ ድምፂ ህዝቢ ተሰሚዑ ዝተረጋግአ ከባቢ ንምፍጣር እጃም ተዋሳእቲ ሰላም ኣገዳሲ እዮም ብፍላይ ድማ ሰላም ቅድሚ ምዝራጉ ቀዲምካ ዝግበር ስራሕቲ ሰላም ኣዝዩ ኣድላይን ጥፍኣትን ዕንወትን ናይ ምትራፍ ሓይሊ ዘለዎን እዮም ካብ መንጎቶም ተዋሳእቲ ሰላም ድማ ትካላት ሃይማኖትን ኣቦታትን ተጠራሕትዮም ንምዃኑ ዞም ኣቦታት ኣብ ምዕሳል ሰላም ተግደልዎም ንዝብል ሀብታሙ ተክለስላሴ ዘወረዱ ጸብጻበሎ ጌታቸው አለሙ ከምስዕብ ጋርቦዩ ብሰንኪ ስእነት ሰላም ዝተፈተነትን እናተፈተነት ዘላን ክብርቲ ሃገር ናይ ትማሊ መልክዓ እዚዩ ነይሩ ብዝተፈላለዩ ፈተናታት ውሽጢ ክሳብ ሕዚ ካብ ትራውማ ምውፃእ ዘይከኣልናዮም ከይድታት ሓሊፍና ኢና እዚ ድማ ብሰንኪ ዘይምስራሕናዩ ይብሉ ኣቦታት ሃይማኖት ብዙ ዘባ አልቋል ሀገር ፈርሷል ትውልድ ለአደጋ ተጋልጧል በተለያዩ ፈተናዎች ውስጥ ስቲል ነው ከትራውማ መውጣት ያልቻልንባቸው ሂደቶች ውስጥ አልፈን ብዙ ህዝቢ ሃሊቆዩ ሀገር ፈሪሳያ ወለዶ ንሓደጋ ተቃሊዕዩ ብዝተፈላለዩ ፈተናታት ውሽጢ ክሳብ ሕዚ ካብ ትራውማ ምውፃእ ዘይምኽኣልናዮም ከይድታት ሓሊፍና ኢና እዞም ከይድታት ንኸይፍጠሩ ዝኽእል ምኽንያታት ቀዲምና ይስራሕናን ዝመስለና ዘረባታት ብዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያታት ዝወፁ ዝተፈላለዩ ከባልዑና ዝኽእሉን ልቕቶ ጥፍኣት ዘለዎም ሓሳባት ከጓንፁና ከባልዑና ንድሕሪት ክመልሱና ዝኽእሉ ነገራት ምዃኖም እንዳተረኣየ ከም ቀንዲ ብኖርማል ተግሳጽ ዝሓልፉ ብምምሳል መልክዑ ግን ድማ በጥቡቅ ብዘይ ምትሓዝ መልክዑ እንደዘይ ተሰሪሕሎም ብምጽንዑ እዩ እቲ ዋጋ ንምኽፋል ዝተገደድና ኢለ ኣምን መቼም ጠላት አልመጣብንም እርስ በርሳችን ነው የምንባላው ይሄ ደግሞ እንደ ኢትዮጵያዊነት አንገት ያስደፋን መቼም ጸላይ አይመጸናን ነንሕድና ኢና ንባላዕ እዚ ድማ ከም ኢትዮጵያዊነት ክሳድ ዘድንንዩ ሓው ኣብ ልዕሊ ሓው ብረትና ልዕለ ምቅታሉ ካበይ ዝመጸ ታሪኽ እዩ እንተይልና ርግጸኛ እየ ጸላይ ዲያብሎስ ኣብ ልዕሊ ሰባት እናኣተወ እሰርሖ ናይ ጸልማ ስራሕ ከም ዝኾነ እዩ ብቋንቋ ቤተ ክርስቲያን ዝዝረብ ብዙሕ ኪሳራ ዝኸፈ መጉዳእት ያጎልቢቡ ንሃገር ናይ ሓዘን ካባ ዘኽደነ ትማሊ ሎሚ እውን ጠቕሊሉ ኣይሓወን ኣብ ከምዚ ዓይነት እዋናት ኣማኒ ህዝቢ ኣብ ዘለዎ ሃገር ብኣስተምህሮኦም ኣብ ቅድሚት ከም ዝጸንሑ ትጽቢት ዝግበረሎም ትካላት እምነትን ኣቦታትን ኣቦቶኦም ክኾኑ ይግባእ ትናንት በመቶ ሺዎች በሚሊዮኖች የሚቆጠሩ ሰዎች በዚህ ሰበብ ትማሊ በአማይት አሽሓትን በሚሊዮናትን ዝቆጠሩ ሰባት ብሰንክዚ እንትሞቱ እንትመዛበሉ ካቦቶም እንትለቁ መንበሪኦም እንትዓኑ እንዳራእናዮም ዝጻንሐና ከይድታት ደጊሞም ንኽመጹ ንምንታይ ንፈቅድ ኣብ ኩሉ አንፈት ዘለው ሰባት በሓደ ይኹን በኻልእ ወገን ናይ ሓዲዩ እምነት ኣካል እዮም እዞም ኣብቲ ኸይዲ ዘለው ሰባት እሞ ንምንታይ ኢና ደቅና ምእካብ ንደቅና ግደፉልና ደው ምባል ዘይከኣልናዮ ኣብ ኩሎም አንፈታት ዝለዓሉ ጸገማት ኣይፋሎን ኢልካ ደው ምባል ኣቦታት ሃይማኖት ኣብ ቅድመ መንግስቲ እውን ኣይግባእን ምባል እንተሃሊዎም ክውሉ ይግባእ ከም ማሕበረሰብ እውን ብዝተፈላለየ መልክዑ ሕቶ ኣለና ምባል ይከኣል እዩ ሕቶና ብሓይልን ጉልበትን ኢና ነፈጽም በጽዋራትን ኩናትን ብኩናትን ኢና ነፈጽም ዝብል ኣካል እምነቱ ካብ ዝፈቐዶ ወጻእ ክሰርሕ እንተይሉ እቐዲምካ ምስራሕ ቅድሚት ምስዋእ እንተሃልዩ እውን ኣቦታት ሃይማኖት ሰላም ንምምጻእ ክኸፍልዎ ዝግባእ ዋጋ እዩ ኢለ ኣምን ስለ ሰላም በማውራት ሰላም አይመጣም በተለይ ደግሞ የሃይማኖት ተቋማት ላይ ያሉ መሪዎች ብዛዕባ ሰላም ብምውጋዕ ሰላም ኣይመጽን ብፍላይ ድማ ኣብ ትካላት ሃይማኖት ዘለው መራሕቲ መምሃራን ቤተ ክርስቲያን ዘመሓድሩ ኣብ እስልምና ይኹን ኣብ ካልኦት ትካላት እምነት እውን ዘለው ምሁራን ቀዳማይ ምልክት መግለጺ ኣባልነት ሰላም ምዃኑ ይርድአኒ ነዚ ሰላም ንምቕባልን ሰላም ንምእዋጅን ቀዳማይ ተበግሶ ይሓትት እዩ ትካላት ሃይማኖት ደው ዝበላሉ ተልእኾን ብዘይ ምስልቻው ንሰላም ድለይዋ ስለ ዝብል ምድላይ ኣገዳሲ እዩ ተዘይደሊናያ ነታ ሰላም ክትረኽባ ኣይንኽእልን ስለ ሰማዕናያ ጥራሕ ብዛዕባ ስለ ዘውረና ጥራሕ ስለ ዘዘንተናላ ጥራሕ ሰላም ክትረክብ ኣይንኽእልን ኣብዚ እዋን ኢትዮጵያ ብመንጽር ዘላቶ ወድዓዊ ሓቂ
بربعتيو شنخ زدل سلام نخمص ኣብ ትካላት ሃይማኖት ዘለዉ ሰባት ንሰላም ምድላይ ከምኡን ምትግባር ኣቐዲምካ ናብ በዓልኻ ቀፂል ድማ ንዘገልግሎም ማሕበረሰብ ወይ ድማ ሰዓብቲ እምነት ሰላም ኣብ ውሽጦም ንኽሰርጽ ምግባር እዩ እዚ እንተተገይሩ እንደልዮ ሰላም ንኽመጽእ ተስፋ ንገብር ኢለ ይኣምን ትካላት ሃይማኖት ደው ዝበላሉ ልኡኽትኦን ብዘይምስልቻው ንሰላም ድለይዋ ስለ ዝብል ምድላይ ኣገዳሲ እዩ እንተዘይደሊናያ ነታ ሰላም ክንረኽባ ይንኽእልን ስለ ዝሰማዕናያ ጥራሕ ብዛዕባ ስለ ዘውርና ጥራሕ ሰላም ኣይመጽን ይብሉ እቶም ኣቦታት እኳ ደኣስ ኣበርቲዕና ክንሰርሓላም ይግባእ እምበር ይብሉ ብዛዕባ ሰላም ሃገር ትካላት እምነት እንትለፍዑ እቲ ለውጢ ዘይተርፍ ብዛዕባ ምዃኑ ግልጽ እዩ ሽዑ ሃገር ትኸስብ ብዛዕባ ጽባሓ እውን ኣበርቲዓ ትሰርሕ بكرمتاوي سناي تكبار نبرا زيغاتات يغير مهلو بيت عيو دق انستين محبراو قداتن كلل بينشانغول غموز افليطوم ابت خلل ابلوم زبن مرها قبر سناي تكبار كرمتي لعل حدميتن اسران حدن شح زخون مناسي اب استفلاليو زفرات حاجز نمستاف تلم تتحيزون ابسرا 5 ساعات تغليصلهم نصبصب جمال احمد ولبرهان قرماي نباريت كتما أسوسا زخونا ويزرو سهرة أبدو حقاز يبلن ولاديتين أب خلت تشحن 17 عامة مرات أب كتما أسوسا بستسالة أمرها قبر سنة فقاد جزان تحديث لنا بزحز أوان بزي زخونا سكفتا مسدك أن بحاقو سينبرا ملون يقلزا تامطرون ودستاين مالتلهم بفيد ياو من يمت بتعمي دسيلنيو قدم قبل أواز جواز أقام خونتاتي نيرة حزقنا فتاري مسكن فتاري يزنهم إدمي حابهم تحاوكي ساي تربحت سنة فقاد زخونا ويزرو مريم ريدوانون نستقبر لن حجز كم صعبي مسكنا تراراي بردو زنابو وزاو أوش تقرن زناب النيران غمد حزقنا بسنة فقاد نياتات منسي نابراي تغيريو يغني اللي أبصراح سنة تبقسو إنا تساتفا زنبرا إنما نسي زهرة محمدون عقموم نزدخ موغنات يحجزا كم زلوا يقلزا يودك أنهلو بمانسات إذن تامو هوسبيتال نزودقو بملعال حميموم أو هوسبيتال نزلو بمحجز حاجز بمقرابينا نحلفو مستقبينا بمزتاي نستزقمو نحجزينا اسكربيتو بمجزاء دبتر بمقراب حاجزنا نريو مينا حلافيت بيت عيو دك أنستيون محبراوي قداس زخونا ويزرو عالم نشاباسون مناسي تكلل أبز حلف عامات زسالت ووم سنة تكبارات بمتنخار بلوم زبن سرح سنة فقادون لعلي حدم إتن 21 شح مناسي نمستاف تلمكا مستتحازة حبيرانيين فقاد أقلقلوت بتالي بولت شي 17 عامة مرت بكل كالو سنة فقاد بفلاي أو خلت تشحن 10 عامة مرات بزح سرح توقينيو زعارق وبايتي أم حداس باق خبابي أم حلاو عبيت سرحتات تسرحهم يوم قبلو بالزمن خرمتون لعلي حدميتن إسران حدن شحمان أسي بمستاف أستات 475 زخونو تسقومات تربحتن مقبار تلمنا ناب سرحاتينا ينا سرح سنة تكبار بتلم بمسرح زحشوت إن مركب يسرح مهلو دما أيته يوسف ويسا قالتهم يوم የኛ ቢሮ በዋናነት منش ቤትዕዮና በዋናነት መልዕሊ ዝኾኑ ትልምታት ብምድላውን በበዋኑ ንዝምልከቶም ኣካላት ነቲ መረዳእታ ብምብጻሕ ብሓባር ንምስራሕ ናይ ምትሕባር ስራሕ እዩ ከም ቤትዕዮ ናሰርሐ ዝርከብ ኣብቲ ክልል ኣብሎ ዘመን ስራሕ ሰናይ ፍቃድ ክረምቲ ኣብ ዝተፈላለዩ ዘፈራት ልዕሊ 120,000 መናእሰይ ከም ዝሳተፉ ተገሊጹ እዩ ملا حبرسب تخلم مسكال ممكن خانن مصداقن تخرات غير خسرح مزغبا بيرو حشان هفته فدرون كلل تግራይ ጸውዖም ልማዓት ደንን هفته فدرون تخلل ናብ ንቡርን መምላስ ዘخلو ስራሕታት ብዝተዋደደ ኣገባብ ይሰርሕ ምህላው እቲ ቢሮ ንኢቲቪ ኣብ ዝሃቦ መብሪ ኣፍሊጡሎም ኣባደመቀ ተወስኸሉ حلوان كنكنن هفتي تفترو إلوون حملواي لمعات كل التقراي ناب نبور نمملاس بعمقات إنا تسرحة كم زركب مختل حلاف بيرو حرشان هفتي تفترون علم برهان هاريفيو نيتي في حبيروم تقراي كم تزولكها قد متقينات بقنا إلى حملواي لمعات سرحة الناس سرحت دحرقن بتقينات عريو قدات زوزحة قندما أو كل زول عامتاتن أو كل تنقيزة ومحدار تقراي بركوا ورداتات ما أكاد زجبرة سفيح نايدن مع سرحتي جمرنا اللقنات يزولو لمعات الدنن هفتي تفترون اتي كلل بعوت من قدين مفتسام بزوادة قباب يسرح مهلاو اتوم مختل بيرو حلا في قليسهم نايدن مع سرحتي ستوادة سرح تخلمت قالت راح يكون زول دنن اي محلاو قد محزن انت تخلنا اي مكان خان ناي مخلال سرحتي ناي متكال سرحتي كاو ناي متكام سرحتي and alternatives way ممارسات ناي مقرار سرحتي
بستوادد من قدي بمفصل مبيلنا دل معتنا تجري نفتو زنورنا نبز حشب كنا ساقرو من قدي كنفطرينا ስራሕትታት ሓለዋን ክንክንን ሃፍቲ ተፈጥሮ ክልል ትግራይ ንምዕዋት ኣብ ዝግበር ከይዲ መዳርግቲ ኣካላት ኢሉ እውን መላእ ሕብረተሰብ ብዕቱብ ንክሰርሕ እቶም ምክትል ቢሮ ሓላፊ ፀዊዖም ናይ ማቴሪያል ናይ ፋይናንስ ናይ ዓቕምን ሕፅረታት ኣብ ምፍታሕ ቤዚካሊ ዝጀመሩ ስል ምንቅስቃስ ተጠናኺሮም ክቕፅሉ ብዋናነት ድማ ህዝብና ቤዚካሊ ተንዓንቶይ ዘቐምጥ ክኾን ሓሙሽተ ኣንፈታት ሓምለዋይ ልምዓት استمالن بستواددن من قدي بيزكالي كفتم مور سبيسيفيكال دما زنايلوم زرنا يتخلاص راحتنا وفرح حملوا علمعتنا موحاس بهرا ولونا نابز مريح تما ابتنا بتحتاج جاو محدار تقراي زركا ورداتات ابزي زركا بحزبي اند كالوت كلهم عامتات تقراي بستواددن من قدي زنا يتخلاص راحتنا ام مجمارن بيزكالي ام مجمار راح تكون كسا موده بقند دما دحرتنا يتخلاص راحتنا كايد زقبهم ناي دحرات خلا كنكن صراحتي بستمال مقدم مفصام ياو تخل ناي معوي دن ناي مفتار منقصاص بعتب كفصام بيزيكالي او مدايزون كله ببركو زركب مرارحه بعلميانا بوانا نتزونا دما ياو استمال ربرب قبر بزقات امزيك زوعيدن ኣብ ክልል ትግራይ ካብ 8 ክሳብ 14 ሓምለ 2017 ዓመተ ምህረት መርሃ ግብሪ ምንባር ሓምለዋይ ኣሰር ብዕሊ ከም ዝሳለጥ ይፍለጥ ኣብ በጀት ዓመት 2018 ዓመተ ምህረት ክእለት መሪሕ ፈጠራ ዕድል ስራሕ ተጠናኺሩ ከም ዝቕፅል ሚኒስትር ስራሕን ክእለትን ሙፈሪያት ካሚል ተዛሪበን ፈጠራ ዕድል ስራሕ ምስረታ ኢንተርፕራይዛትን ምዝገባ ሰልጠንትን ኣብ ስርዓት ሓበሬታ ዕዳጋ ስራሕ ኢትዮጵያ ተግባራዊ ናይ ምግባር ስራሕ ከም ዝቕፅል እውን ሓቢረን ሚኒስትር ስራሕን ክእለትን መድረክ ግምገማ ስልጠና ኢንተርፕረነርሺፕ ኣፈጻጽማ ዓመታዊ ትልምን ኣመራርሓ ክልላትን ምምሕዳር ከተማታትን ተዓውዱ ሰሊጦም ኣብቲ መድረክ ሚኒስትር ስራሕን ክእለትን ሙፈሪያት ካሚል ሚኒስትር ዴኤታታት ሓለፍቲ ቢሮ ክልልን ምምሕዳር ከተማን ሓለፍቲ ተፀዋዕቲ ትካላት ዲናት ኮሌጃት ፖሊቴክኒክን ካልኦት መዳርግቲ ኣካላትን ተረኺቦም እዮም ሚኒስትር ስራሕን ክእለትን ሙፈሪያት ካሚል ኣብቲ እዋን ከም ዝበልኦ ኣብ ዝሓለፉ ዓመታት ኣብ ህንፀት ትካል ልምዓት ክእለትን ስራሕን ሰራሕተኛን ዝተባብዑ ስራሕቲ ተሳሊጦም እዮም እቲ ህንፀት ትካል ሃገር ጀመረቱ ኩሉ መዳያዊ ብልጽግና ንምርጋጽ ብዘኽእል መልክዑ ከም ዝተሃነፀ ብምሕባር ስርዓታት ኣሰራርሓ ናይ ምምሕያሽን ብቴክኖሎጂ ናይ ምምዕባልን ስራሕ እውን ብትኹረት ከም ዝተሰርሐ ገሊፀን እዚ ድማ በጀት ዓመት 2018 ዓ.ም ብዝበለፀ ተጠናኺሩ ከም ዝቕፅል ሓቢረን ኣብ ልምዓት ክእለት እውን ኣብቲ ተዛዘመ በጀት ዓመት ተባውዑ ውፅኢታት ምምዝጋብ ከም ዝተኻለ ምግላጽ ስራሕ ልምዓት ሓይሊ ሰብ እውን ዕዳጋን ድሌትን መሰረት ብምግባር ከም ዝተሰርሐ ጸሪሐን ጸብጻብ ቁጽሪ ፈጠራ ዕድል ስራሕ ጽሬቱ ዝሓለወን ምግባር ስርዓት ሓበሬታ ዕዳጋ ስራሕ ኢትዮጵያ ተግባራዊ ተገይሩ ኢለን ሕጋዊ ወፍሪ ስራሕ ወፃኢ ሃገር ተግባራዊ ንምግባር ኢንተርፕራይዛት ምትእስሳር ዕዳጋ ንምፍጣርን ፋይናንስ ሓዊሱ ኣድላይ መንግስታዊ ደገፋት ንምቕራብን ዘኽእል ከም ዝኾነ ተዛሪበን ኣብ በጀት ዓመት 2018 ዓ.ም ኩሎም ትካላት እቲ ዓውዲ ፈጠራ ዕድል ስራሕ ምስረታ ኢንተርፕራይዛትን ምዝገባ ሰልጠንትን ብስርዓት ሓበሬታ ዕዳጋ ስራሕ ኢትዮጵያ ንምስላጥ ኣጠናኺሮም ክቕፅሉሉ ከም ዝግባእ እውን ኣረድየን ዜና ወጻኢ ሶርያን ዓብዪ ኩባንያ ዲፒ ወርልድ ዓረብ ኤምሬታትን ስምምዕነት ወደብ $800 ሚልዮን ኣሳሊጠን ዋና ፍጻሚ ስራሕ ዲፒ ወርልድ ሶርያ ብጣዕሚ ዋጋ ዘለዎም ሃፍትታት ኣብ ኢዳእትያ ክትንቀሳቐስ ኢሎም ሓዱሽ መንግስቲ ሶርያ ኣብ ሕቡራት ዓረብ ኤምሬታት መቐመጢኡ ምስ ዝገበረ ዓብዪ ትካል ልምዓት ውድብ ታርቱስ ኣብ ስምምዕነት እንትበጽሕ ቀዳማይ ዕላምኡ ከይዲ ዳግመ ህንጸት ቁጠባ ድሕሪ ኩናት እቲ ሃገር ንምቅልጣፍ ምዃኑ ተገሊጾም ሰመዚ ኮርያት ስምምዕነት መሰረተ ልምዓት ሎጂስቲክስ ንምዝማን ወሳነ ስጉምቲ ኢሎም መንግስቲ ኣሳድ ድሕሪ ምውዳቑ መንግስቲ ኣልጁላኒ ኣብ ዓለም ለኸ ዕዳጋ ንምእታው ኣብ ወሳነ ዲፕሎማሲ ቁጠባ ጠመትኡ ምግባሩ ኣልጀዚራ ጸብጺቡ ማድ ዜና ቅድሚ ምዝዛሙ ቀንዲ ነጥብታት ዜና ኣብ በጀት ዓመት 2017 ዓ.ም ካብ ተጸባይነት ንምውጻእ ዝተሰርሑ ስራሕቲ ታሪኽ ተጸባይነት ኢትዮጵያ ንምቕያር መሰረት ዘንበሩ ኢሎም
ምክትል ፕሬዝዳንትን ዋና ሓላፊ ቤት ጽሕፈት ፓርቲ ብልጽግናን ኣይተ ኣደም ፋራሕ ኣብ ኢትዮጵያ ዘላቕ ሰላም ንኽመጽእ ድምፂ ህዝቢ ተሰሚዑ ዝተረጋገአ ከባቢ ንምፍጣር እጃም ተዋሳእቲ ሰላም ኣገዳሲ ምዃኑ ተገሊጹ። ካብ ወጻኢ ሶርያን ኩባንያ ዓረብ ኤምሬታት ዲፕ ወርልድን ስምምዕነት ወደብ $800 ሚልዮን ኣሳሊጠን። ዕለታዊ ማዕድ ዜና ዝተኸታተልኩሞ ነይሩ። ንስለምትታልኩም የመስግን ናዝሬት በርዩ ዜናታት ምምቕራብ ሓቢረኩም ጸኒሐ ምስ ዝተረፉ ምድላዋት ቲቪ ትግርኛ ሰናይ ምክታል ክኾነልኩም ተመኒ ሩብ ምሸት